ادا ڇا ٻڌايان معجزا مٺڙي محمد مير جا. زور سان سبحان الله. ڇا ٻڌايان معجزا مٺڙي محمد مير جا. بي زبان حيوان ڀي پياسي پيغمبر پير جا. بي زبان حيوان ڀي پياسي پيغمبر پير جا. خدا جو قسم آ جيترا مصطفيٰ جي جسم تي وار ها اوترا مصطفيٰ جا معجزا آهن. منهنجي محبوب ڪريم کي الله تعاليٰ ڪامل اڪمل بنائي موڪليو آ، شڪر آ جو اسان کي مليو. ڪنهن کي مليو؟ ڏاڍي جو ڪنهن کي مليو؟ ۽ جيڪي اعتراض پيا ڪن، هيئن نه هو ڀلا هيئن هو، هيئن نه هو ڀلا هيئن هو، هيء ڳالهه نه هئي هيئن هئي، تنهن جي معنيٰ ته انهن کي ڪونه مليو آ، جي انهن جو هجي ها ته اعتراض ڪونه ڪن ها، چون ها شڪر آ جو اسان کي مليو آ. ابا آهي يا ناهي؟ شڪر اهو ڪندو نه جنهن کي فائدو هوندو. ڀلا جنهن کي هاڻي اليڪشن ٿي آ نه هي اليڪشن. توهان وٽ ٿي وئي نه اسان وٽ رهيل آ دعا ڪجو خير سان ٿي وڃي آمين ته چئو ڏاڍي آمين چئو خير هجي ملڪ ۾ پوء ڪير کٽي ڪنهن جي مرضي خير هجي منهنجا دوست عزيز هاڻي توهان ۾ هڪڙن شخصن کي الله سائين سوڀارو ڪيو هڪڙا ڪري پيا. ۽ جيڪي چڙهي ويا تن نچڪار ڪيا، ٽپ ڏنائون، مٺايون ورهايائون، فائدو پين نه سائين. ۽ ويچارڙا جيڪي ڪري پيا، پوء توڙي ووٽ زال به نه ڏنو هوندس ته به چوندو دانڌلي، ابا دانڌلي، ۽ ڏنس زال به ووٽ ڪونه. سائين ڪيئن؟ ڏنس مائيء به ڪونه، پر ڪري جو پيو هاڻي ڇا چوندو؟ ظلم، قهر. ابا ائين آهي يا ناهي؟ اهو جيڪو چڙهي ويو سو فائدي ۾ آ. اسان به چڙهيل پارٽي هئون اسان کي مدني مليو آ. سبحان الله سبحان الله. سبحان الله ته ڪر. سبحان الله. خوشي آهي يا ناهي؟ بيشڪ. شڪر ٿيو سردار کي پرور ڏني پيغمبري. زور سان چئو سو. اهو منهنجي مرشد حضرت پير سائين روضي ڌڻي جو شعر آ. شڪر جو سردار کي پرور ڏني پيغمبري. شڪر ٿيو سردار کي پرور ڏني پيغمبري. سبحان الله. يار اسان ته خوش آهيون، اسان کي ته اهڙا مزا آهن جو اسان ائين ٿا خوشي ملهايون جي امڙ آمنه جي جهولي ۾ آيا ها ته محبوب جي امان پئي خوشيون ملهايون.